اسلام عليڪم ناظرين، سنڌ ٽي وي نيوز سان گڏ مان آهيان ندا ابڙو. هيڊلائنز اوهان ڏٺيون، تفصيلي خبرن ڀليڪار بليٽن جي شروعات ۾ اوهان کي خبر ڏيندا هلون، قومي اسيمبلي ۾ 9 مئي واقعن خلاف مذمتي ٺهراء منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف ٺهراء پيش ڪيو جيڪو منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف جو چوڻ آهي ته ججن جي آڊيو ليڪس جي جاچ لاء ڪميشن جوڙي آهي، پي ٽي آء جاچ ڪميشن کي سپريم ڪورٽ ۾ چئلينج ڪيو آهي. قومي اسيمبليء ۾ 9 مئي واقعن خلاف مذمتي ٺهراء منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف ٺهراء پيش ڪيو جيڪو منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف جو چوڻ آهي ته ججن جي آڊيو ليڪس جي جاچ لاء ڪميشن جوڙي وئي آهي، پي ٽي آء جاچ ڪميشن کي سپريم ڪورٽ ۾ چئلينج ڪيو آهي. قومي اسيمبلي جو اجلاس ٿيو آهي. قومي اسيمبليء ۾ 9 مئي واقعن خلاف مذمتي ٺهراء منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف ٺهراء پيش ڪيو، جيڪو منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف جو چوڻ آهي ته ججن جي آڊيو ليڪس جي جاچ لاء ڪميشن جوڙي آهي، پي ٽي آء جاچ ڪميشن کي سپريم ڪورٽ ۾ چئلينج ڪيو آهي. قومي اسيمبليء ۾ 9 مئي واقعن خلاف مذمتي ٺهراء پيش ڪيو ويو آهي. قومي اسيمبلي جي اجلاس کي خطاب ڪندي وفاقي وزير خواجه آصف جو چوڻ آهي ته آڊيو ليڪس جي تحقيقات لاء ڪميشن ٺاهي وئي آهي، آڊيو ليڪس جا اصل ڪردار اهي آهن جن جا نالا اچي رهيا آهن، انهن کي ان ٽن ججن تي اعتراض ڪيو آهي، آڊيو ليڪس ڪميشن بڻائڻ جو مقصد ئي اصل حقيقت سامهون آڻڻ آهي. قومي اسيمبلي ۾ 9 مئي واقعي خلاف مذمتي قرارداد منظور ڪئي وئي آهي. هي اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪيون پيا. قومي اسيمبليء ۾ 9 مئي واقعن خلاف مذمتي ٺهراء منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف ٺهراء پيش ڪيو، جيڪو منظور ڪيو ويو آهي. بچاء واري وزير خواجه آصف جو چوڻ آهي ته ججن جي آڊيو ليڪس جي جاچ لاء ڪميشن جوڙي آهي، پي ٽي آء جاچ ڪميشن کي سپريم ڪورٽ ۾ چئلينج ڪيو آهي. قومي اسيمبلي جي اجلاس جا وڌيڪ اپڊيٽس معلوم ڪرڻ لاء اسان رابطو ڪيو آهي اسلام آباد ۾ سينيئر صحافي تجزيي نگار صديق ساجد سان. صديق صاحب قومي اسيمبلي کا جو اجلاس هوا هي اس حوالي سي مزيد ڪيا اپڊيٽس هين؟ جي بلڪل قومي اسمبلي ڪي اجلاس ۾ آج سانحه 9 مئي ڪي خلاف جو هي وو قرارداد منظور ڪي گئي اور افواج پاڪستان سي مڪمل اظهار يڪجهتي ڪيا گيا خواجه آصف وزير دفاع ني يه قرارداد جو ٿي وو پيش ڪي ٿي ايڪ اور قرارداد منظور ڪي گئي جس مين امير جماعت اسلامي سراج الحق پر زوب مين هوني والي خود ڪش حمله ڪي شديد مذمت ڪي گئي اور ملزمان ڪو اور ان ڪي سهولت ڪارون ڪو ڪٽهري مين لاني ڪا مطالبه ڪيا گيا. اس موقع پر وزير دفاع خواجه آصف ني ڪها ڪي جو ڀي عمران خان اور ان ڪي سهولت ڪار ٿي جنهون ني فوجي تنصيبات ڪو آگ لگائي جلاء و گهيراء ڪيا ان سب ڪو قانون ڪي ڪٽهري مين لي ڪر آئين گي ڪوئي نئي عدالتين جو هين وو نهين بن رهي انسداد دهشت گردي ڪي عدالتين جو هين سول املاڪ سرڪاري املاڪ پر حمله ڪرني والون ڪي ڪيسز نپٽائين گي جبڪه فوجي عدالتين جو هين وو فوجي تنصيبات پر حمله ڪرني والون ڪي ڪيسز جو هين وو نپٽائين گي انهون ني ڪها ڪه عمران خان ڪي ساري سياست جهوٽ پر مبني احسان فراموش آدمي هي پھر وزير اعظم شھباز شريف ني ڀي خطاب ڪيا انهون ني ڪها ڪه عمران خان ايڪ جهوٽا شخص هي اور هر روز وو يو ٽرن ليتا هي ساٿ هي ساٿ انهون ني ڪها ڪه اب وو امريڪا ڪي پائون پڙا هوا هي اور انهون ني ڪها ڪه تمام تر صورتحال ڪي باوجود پوري قوم جو اب اپني افواج پاڪستان ڪي ساٿ کڙي هئي هي اور جس طرح جو هي وو فوج ڪو بدنام ڪرني ڪي ڪوشش ڪي گئي اور جس طرح حملي ڪيي گئي تو دشمن ڀي ڪوئي نهين ڪرتا ليڪن عمران خان ڪي جو اصليت هي وو سامني آ چڪي هي جي. بهت شڪريه صديق صاحب اپڊيٽ ڪرني ڪي ليي.